انعام جو خان بهادر شير کي شير ان ملي يا مل گهرايا تمام شير يار جو يار شير جو صبر قدر ڪيو. سڀاڻي ٻيا مرد پهلوان به جام پهچندا. هن ميلي ۾ هميشه جفاڪشي ڪندڙ پهلوان عيسيٰ صابرو، جان محمد صابرو فرزند، هر سال هن ميلي جي جفاڪشي ڪري ملهه گهرائي ميلو مچائيندو آهي. سخت مقابلو. انعام جو گلاب حسين پٺاڻ کي. دوستو پٺاڻ واه بس بس شڪر بس ڌڪ نه ڏي سائين پٺاڻ ڌڪ نه ڏي تاڙي لڳي شيپي لاڳڙي تاڙي لڳي واه واه. مس مس مسلمان ٿيا سڀن کي منهنجي اپيل آهي ته هن کي. هيڏانهن توکي ڊاڪٽر سڪندر شورو گهرائي پيو ۽ توکي انعام سان نوازي رهيو آهي 500 رپيا انعام ڏنو ملڪ ڪرڻ تي به 500 رپيا انعام سان نوازيو ڊاڪٽر سڪندر شورو تاڙي لڳي هڪڙي زوردار هن کي چئبو شوق هن کي چئبو آهي. کيرو سائين کيرو آهي کيرو ڪرنٽ مل آهي ڪرنٽ مل آئون پنهنجي ڳالهه توهان کي ٻڌايان هيڏانهن هٿ پيٽي اچ ۽ پهلوان صدام حسين شيدي واه واه هل هڪڙو وارو ٻيو وارو ٽيون وارو چوٿون وارو پنجون وارو ڇهون وارو ستون وارو اٺون وارو نائون وارو ڏهون وارو يارهون وارو ٻارهون وارو هل اڙي 12 وارن کان بچي ويو پهلوان هل پئسا هن کي چئبو ملو هن کي چئبو ملو ويهي رهو ويهي رهو اهو ڏسو ٻار جيڪو پهرين مون توهان کي چيو نه ڊسٽربنس ٿيندي مهرباني ڪري ٻاهر ويهي رهو واه واه مقابلو انتهائي سخت ٻئي ڀلا پهلوان هل سائين گلاب وارو هن کي ڌس نه هن کي ڌس ته خبر پوي جدائي ڇا آهي ابا اهي مل اهي مل گڏ اهي مل گڏ اهو ڇا آهي ڀلا شيدي ڪنڌ ۾ هٿ ڇو ٿا وجهن ابا اهي جيڏا پير تيڏا کير هٿ ۾ ڏيا مقابلو انتهائي سخت صدام حسين شيدي ۽ پهلوان گلاب بلوچ ۽ مون کي يقين آهي پير مجيد شاهه کي اڄ منهنجي انائونسمينٽ جي وڏي خوشي ٿي هوندي. اڄ منهنجي آئون پاڻ پهلوان آهيان اڃا ويهڻ جهڙو آهيان سڀنن سان پر توهان جو ملاکڙو چمڪائڻ جي لاء مون ڪوشش ڪئي آهي. هيڏانهن هٿ پيٽي جا مقابلو انتهائي سخت واه واه هيڏانهن تمام بهترين پهلوان پهلوان گلاب بلوچ ۽ پهلوان صدام حسين شيدي واه ڙي صدام حسين شيدي واه واه ڙي هل کل پوي پاء کر علي ميرڙي هل هل ڌماڪو ٿيو وڏو. ۽ اسان جو پراڻو پهلوان آهي اسان جو وڏو. درگاهه گادي نشين موجود سائين مجيد شاهه پير سائين پير مجيد شاهه بادشاهه هيڏانهن پهلوان راشد پٺاڻ موجود آ هٿ پئجي آ آ شيدي ته مرڪڻ به تو جهڙو ناهي هڪڙي پاسي پهلوان صدام حسين شيدي ۽ ٻئي پاسي پهلوان بوسڪو پنجابي ملهه پهرين مقابلو سخت ٻئي جوڙ جي پهرين ملهه ڏسو نه ڇا ٿو ٿئي ٻئي تمام پهريون وارو ٻيو وارو ٽيون وارو، چوٿون وارو، چار وارن کان بچي ويو پلان بوسڪو پنجابي ۽ هاڻي اچي نديم ملاح ۽ پهلوان سالو شيدي واه واه مقابلو انتهائي سخت ٻئي ڀلا پهلوان ننڍڙن ٻارن سان گذارش ويهي رهن مهرباني ڪري ويهي رهن ننڍڙا ٻار مٿي نه اٿن مهرباني ڪري ويهي رهن واه واه هل سائين واه واه ڪيا بات هي سائين پاسا پٺا پوليس تاڙي لڳي تاڙي لڳي هڪڙي زوردار تياري ڪندو پهلوان واحد کيرو ۽ خان بهادر شورو. ۽ ان کان پوء لالا غلام حسين پٺاڻ. صحيح پڙهو ڏنو. واه واه هڪڙو وارو ٻيو وارو هل لالا ڪيترا وارا ڪري ويو بچي ويو پهلوان هيڏانهن تمام بهترين پهلوان پهلوان بوسڪي پنجابي ڏسو نه ڇا ٿو ٿئي بري طريقي سان قابو ڪيو ويو پهلوان بوسڪي پنجابي کي ڇڏايو ويو پهلوان بوسڪي پنجابي هاڻي ڏسون ٿا هتي مختلف داء ٿي سگهن ٿا پر ٻچي پاسا اهو پهلوان بوسڪي پنجابي متان باقاعده ڪوشش ڪري رهيو ته الله بوسڪي سائين ويو هاڻي شيدي بس. توسان اسان جي گذارش آهي منع توکي نٿا ڪري سگهون تو گار وڌي پر اسان توکي رڪويسٽ ڪري سگهون ٿا درخواست ڪري سگهون ٿا ته تون ڌڪ نه ڏي سٺي ڳالهه آهي مهمان آهي پنهنجو. پر سائين شيدي ڪٿي مڃي ان کي چوڻ به بيڪار آهي. الله اڪبر. مل ۾ ڌڪ ڏهه جو هوندو آ پر سائين ڌڪ ڏکيو آ ڏاڍو. الله اڪبر ٽپ ٻوڙي وڌو پهلوان دوستي پنجابي کي پر تاڙي لڳي هڪڙي زوردار شيدي جي لاء تاڙي لڳي شيدي ٻولائي وڙهيو سائين شيدي ٻولائي.